ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تقاطعتي مدبات فنقل إير ميديا كمي تحضروا نلوم سنبت إسران حدن تحساس زبالكو بقدام هاي تحست مدبات قريبا لكو نمكة تالكم بخبري عدم سناي نعرف سنبت سناي مكة تال كبرى تقاطعتي بتي قدام هاي مريا قداس زعبامس نفلم نزحالف كل عامتات فقراتات زكايدة سرعات بالتقنا اتي اب سكرين تلفزيونن ام محبراوي مراقبتات بمقان زكايدوز نبر فقراتات تمالي اب باي توريدو مسجوراتو فقراتات كايد اب تعزبتاتيو يركبالو تمالي لعلوت وتهدران ازستي ناي سرعات بالتقنان كالوت سبسلطاناتن كاب حبرات امارات عربن كالوت هاجراتن زتو ايهي اجورات أو خينهم سلطات موساد أو خينهم فيديوهات مسرح مكل خال سراويت ناي منكسي إثيوبيا كان زعينت عد كنات وراتن يتين عاتقون يركبالو إذا أتوارات إثيوبيا بوشت أو عمتاتا زسرحتون قلق اتتواراتكا ني إثيوبيا زسامو معقيرهم من محياش كم زقبرو اليوم حابريتاتات كزرقحو تعزيب مازلنا إذا زقبر زلو كم زعينت مخنياتات نتو عبرات إمارات عرب نابي إثيوبيا تأتوجلا أيهي أتوارات قلبابين شفانن نمهابيو إذن كتاتلون نعزبون زلنا أتوارات ميتي كاميتي كاب حبرات إمارات عربن كالوت هاجراتن حبرات إمارات عرب زمولوتن زوتوتن أتوارات مخانو ترتارتات زبهاليلن أبزي حزنيان ركب زلنا ورحة حساس تراي حبرات إمارات عرب بناي تعنت واتهدراويان نفرتا بلا 17 جزء نابزت فلاليو نايتيبيا واتهدراوي معسكرات أتوارات كتملالس ترايا تركبالا إذا بزيكاتي بودا باربارا ناي سوماليلاند أبيلا بمكاينن كالوت مقوعزيان أبيلا نابي إثيوبيا تتوون تقواروتون زلا كالات وراتيو إذا نكتاتلون نعزبون زلنا توارات ناي حبرات إمارات عربي سرعات بالتقنان منيستري مكل خالنجن نمحبرسب علم نمدنقارن نمتبارن ناي حبرات إمارات عرب زيكونس إثيوبيا بوشت أو عمتاتا زفريتو أتواراتيو بمباليوم كتبرو فتنتات زكايد زلو أبزت مالي تغيير زركب زلو كمز عينت بروباغاندا برهان جولان كالوت وتهدراوين أزستن إذا كمز عينت أتوارات نمكل غال نايتا هاجر عبت قبلتنت كمز فترلون نابزت فلالي جنبارات كقاعز مخانو حبريتاتات هيبوم نيروم درون تتوارات نابزت فلالي بوتاتات ناتا قاعز زري أوقعوي مربوب حبريتا منيستر مكل خال نايتا هاجر سئلتات تزرقحو يركبالو سرعات بالتقنا نزحالفك للتعامتات أتوارات كقوارت تنحنالون اتزوت وزلو أتوارات جن أبايتا زخوان يخون فره كمتا ايكالن بالتقنا زوت وزلو أتوارات قبلتنت فترلو زخل نيرو انت زخون اتنكل تسومن لزاتو كينات كل الامحرة أستاد كل التعامتات أو تيرو زركب زلو أو طلوان فترلو كساب حجيجن فانوي نسراويت فدرال منكسي إثيوبيا بفوكوس تبرتات عبيت سعرتاتن وردتن كسكمو نكتاتلن نعزبن زلنا بزي كازي كابتوركون حبرات إمارات عربن چاينان زمتون آيهي دروناتن كمون نفرتوكينات أبجا كاتات أورومون أمحران كان مزنبي حليفن زخون يكون لوتي كمتاي كالان سراويت فدرال نايتهاجر عامتاتو تفاراقشو يركب كنزلو نايموغا ونون منفوسون فوت سمتافي كنزلو لعلوت وتهدراوين أزستي نايتهاجر أبز تفلالي أقات أميتات بعلوم كناززو تخاتاتيلنان تعزيمنا نيرنا بالتقنا ازت مالي غير وزر كبزلو كنز عينت بروباغاندا بقدتا ملفتاتو ناب إيرتران كل التقراين كخونن كلو ناب إيرترا نودبن أفدق بحرن كبل زي ترفكينات كايدي يبلو الله أبزلو وانا ساعتن بتماساسالي مسكل التقراي تفتيرو زر كبزلو كنتات نابوات أري ملك عند رجاتاتن أبزع عرقل وانيو كنز عينت واتهدراو أجورات أم محبراوي مراقبيتات كزرقح نكتاتلن نعزبن زلنا بزو زوباز قدسو زتفلالي وقنات نزن عسرعات بالتقنا تمال زت تزرقح أجورات مصرايو حبرات إمارات عربن كالوت هاجراتن نيتيبيا زهبو زلوا كمز عينت آيهي أجورات نزو زوبا ممليسو ناب عبيد حرقاتات كودقوس لزخل حالات هاجرات علمن محبرسب علمن أبلع حبرات إمارات عربن سرعات بالتقنان تاوتاتهم نقحيلو تاويتات النقربه يركبالو بزخوين بتي بالتقنا آيهي أجوراتو بخمز عينت منقدي بروباغاندا سريحو نابزت فلالي قنبارات ناقعزو يركبالو زسعب سقومتاتو انتاي كخونيو
ሓቢርና ክንከታተሎን ክንዕዘቡን ኢና ሓደ ነገር ንጹር ክኸውን ዘለው ዝሓለፉን ዘለው ስርዓታት ኢትዮጵያ ከምዛ ዓይነት ኣይሂ ኣጭዋራት ብምእታው ንጎረባብቲ ሃገራትን ህዝብታትን ንምህዋኽ ፈኸራን ዳንኬራን ኣካይዶም ኣብ መወዳእታ ግን ብስዕረቶም እዩ ክድምደም ክኢሉ እዚ ሕጂ ዘሎ ፈርካሽ ስርዓትን ፈርካሻት ወተሃደራውያን ኣዘዝትን እዚ ዝገብርዎ ዘለዉ ፈኸራታት ብስዕረቶም ከም ዝድምደም ቅንጣብ ጥርጣረታት የብልናን። ምክንያቱ ሰራዊት ናይቲ ሃገርን ዓቕምታቱን እንታይ ይመስል ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሞን ብግብሪ ንከታተሎን ንዕዘቦን ስለ ዘለና ክቡራት ተኸታተልቲ ናብቲ ካልኣይ ንሪኦ ኣገዳሲ ዛዕባ ምስ እንሰገር እዞም ብቐጥታ ምስ ኩነታት ኤርትራን ኢትዮጵያን ዝተተሓዘ ኮይኑ ኣብ ክልል ኣምሓራ ዝካየድ ዘሎ ኩናት ስርዓት ብልፅግና ምቁፅፃሩ ምሳኣነ ኣብዚ ሕጂ እዋን ንፋኖ ሻዕብያን ግብፅን እዮም ዘዕጥቕዎን ዝዕልምዎን ዘለዉ ብምባል ክስታት ብተደጋጋሚ እዋናት ከቐርብ ፀኒሕናሎን ጀነራል መሐመድ ተሰማ ዝተባሃለ ናይ ኣብይ ኣሕመድ ኩርኩረን ወተሃደራዊ ኣዛዝን ትማሊ ኣብ ክልል ኣምሓራ ኣብ ሓደ መድረኽ ተረኺቡ ፋኖ ዘካይደ ዘሎ መጥቃዕታትን ፋኖ ዝገብሮ ዘሎ ምንቅስቃስን እቲ ስልቲ ካብ ሻዕብያ እዩ ተማሂርዎ ግብፂ ኸ ኣፅዋራት ይዕጥቕዎ ኣለው ንግብፂ ፊት ንፊት ኣብ ታሪክና ሲዕርናያ ኢና ንሻዕብያ እውን ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ሲዕርናዮን ሃሪምናዮን ኢና ንጁንታውን ኣጥፊናዮ ኢና ክብል እዩ ሕፍር ከይበለ ክዛረብ ተሰሚዑ ዝርከብ ዘሎ ጀነራል መሐመድ ተሰማ ማለት ትማሊ ምስ ወያነ ኣብ ዝነበረ ኩናት ሓይልታት ምክልኻል ኤርትራ ሓገዛቱ ምስ ኣበርከተን ካብ ጥፍኣት ምስ ኣድሓኖምን ኣብ መንግስታውያን መራኸቢታት ናይቲ ሃገር ምምፃእ ንሓይልታት ምክልኻል ኤርትራ ክቡር ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ንህዝቢ ኤርትራ ብፍላይ ከዓ ንጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ከመስግንን ክንእድን ኣብ ሓደ ኣጋጣሚ ተሰሚዑ ነይሩ። ሕጂ ግን ጀነራል መሐመድ ተሰማ ብግምጣሉ ንሻዕብያ ሃሪምናያ ነርና ብምባል እዩ ካልእ ፕሮፓጋንዳ ክሰርሕ ንከታተሎን ንዕዘቦን ዘለና። ኣብ ሓደ ኣጋጣሚ ንሓይልታት ምክልኻል ኤርትራን ንጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስን ዝምልከት ዝሃቦ መደረታትን ትማሊ ኣብ ክልል ኣምሓራ ብምዃን ንሻዕብያን ንሕወሓትን ዝምልከት ሂብዎ ዝርከብ ዘሎ ዘስሕቕ መግለፂታትን ኣብዛ ቪድዮ ኣለዋ ብቐጥታ ናባኹም ከብሎ። አሁን በቅርቡ እንኳ ያቺ ልጅ በውጊያ ስትሞት ጡቷ ተቆርጧል ብለው ለማጭበርበር ይሄን ታክቲክ የሰጣቸው ሻዕቢያ ነው እናውቃለን፣ ግብጽ ነው። እውነታው ግን ተጋለጠ። የግብጽን በር አንኳኳ ግብጽ በኢትዮጵያኖች የተሸነፈ፣ የኤርትራን በር ቢያንኳኳ ኤርትራ ወይም ሻዕቢያ በእኛ በኢትዮጵያኖች በእኛው ትውልድ የተገረፈ የተሸነፈ አይደል። የጁንታው ጋር መቀሌ ሄዶ ቢያንኳኳ ጁንታው ራሱንም አላስጣለም። ራሱን ማስጣል የቻለው ወደ ህግ ወደ ድርድር ሲመጣ ነው። ጀግናው የኤርትራ ሰራዊት የጋራ ጠላትን በጋራ በመቀጥቀጥ ከከፍተኛ ጀነራል መኮንኖቹ ጀምሮ ከኢታማጆር ሹሙ ጀምሮ እስከታች ያለው ሰራዊት የእዝ አዛዦች፣ ክፍለ ጦር አዛዦች አብሮ እንደተገነባ አብሮ እንደሰለጠነ ሰራዊት በከፍተኛ ትስስር እና ውህድ ለዚህ ድል አብቅት። ክቡራት ተኸታተልቲ እዚ ኩነታት ከምዚ ኣብዚ ቪድዮ ክንከታተሎን ክንዕዘቦን ዝፀናሕናዩ ላዕለዎት ወተሃደራውያን ኣዘዝትን ሰበስልጣንን ናይ ስርዓት ብልፅግና ትማሊ ዝተዛረብዎ ስለ ዘይፈልጦ ብመስተንጫትን እውን ስለ ዝድንዘዞ ኣእምሮም እንታይ ኢሎም ተዛሪቦም ነይሮም ስለ ዘይዝከር ሕፍር ከይበልዮም ከምዚ ኢሎም ክዛረቡ ዝስምዑ ጀነራል መሐመድ ተሰማ እዚ ኣብ መወዳእታ ዝሰማዕኹሞ ቪድዮ ሓይልታት ምክልኻል ኤርትራ ካብ ጥፍኣት ምስ ኣድሓኖም ንሓይልታት ምክልኻል ኤርትራ ዝሃቦ ምስክርነትን ቃለ ምስጋናን እዩ ነይሩ። ሕጂ ኣብ ክልል ኣምሓራ ዘሎ ኩናት ምቁፅፃሩ ምስኣንካ ንሻዕብያን ግብፅን ክስታት ምቕራብ ትርጉም ዝበሃል የብሎን። ምስ ስርዓት ብልፅግናን መንግስታዊ ክልል ኣምሓራ ስምምዕ ሰላም ከቲሙ ዝተባሃለ ማስረሻ ሻዕብያ እዩ ኣፅዋራት ዝበና ነይሩ፣ ሻዕብያ እዩ ደሞዝ ዝህበና ነይሩ ብምባል ስም ህዝብን መንግስትን ኤርትራን ሓይልታት ምክልኻል ኤርትራን ከፀለም ኣብ ዝተፈላለዩ መድረኻት ኣብዚ ቅንያት ንከታተሎን ንዕዘቦን ኣለና። እዚ ፋኖ ዝሰጎግዎ ስጉግ ሰብ ከምዚ ኢሉ ተዛረበ ብዙሕ ዘገርም ኣይኮነን። ምክንያቱ ጊላ ንጎይቱ ክሐጎስ ዘይገብሮ ነገራት ስለዘየለ እዞም ሕጂ ዝፍክሩ ዘለው ላዕለዎት ወተሃደራውያን ኣዘዝትን ጀነራላትን ናይ ስርዓት ብልፅግና ጽባሕ ናብ ኤርትራ ወሳብ ዝብልሉ እዋንን ሰዓትን እንታይ ዓይነት ቀጢን ኣውያት ክፍንው እዮም ሓቢርና ክንከታተሎ ኢና። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ ንሎማ ኣዳለዩ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት
እዛው ተከታተሉ ጸናዕኩም ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት በካል መደባት ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅሬም ፈንቅል ኤሪ ሚዲያ